يمنا هكنا من الدبايت يا تجاو ياد يوساي نار لوگ مچھو يه غسل ست ييت اسکالس نو هندوستان تو پاکستان اسیت انصاف کئی مرحبا جمو کشمیر تو لداخ کس عوام سیت چک انصاف کرن تو تامت غسل یہ نار چھت بلکہ یہ نار یوت یم کوشش کرن یہ نار دباؤنچ دوت وچھو یہ نار تھوت نیشنل کانفرنس کن ورکرن سب ونان امی تحریک نش روز جاؤن نبر خبردار اس جناب تحریک اک حصہ زندہ باد یمی ریاست کس مقصد اس خاطر ہر وقت لڑمت جیل چ کڑمت ٹک ٹکی چ کھمت مجھے آج تھی یاد یوان یلے مہاراج صاحب نے اس وقت اس منز گول چلے کاشی دروازہ اس پیٹ شیر کشمیر گاؤں تور تب پتو اس آخ جوان آخری شاہ خالان شیر کشمیر انتول آتھس منز دبنا شیخ صاحب میں کور پنن وعد پور انسانس ساری کھت بڑ چیز جان دون مے کور یہ ملکس خاطر ون چون کم یت وطنس برون پکن شیر کشمیر شنگ تیت اس ون زندہ یہ اس سارنی تہ مت سارنی یہ علم تل سکون پور کاری اخترس من یم سو جان دیت تات کاشی دروازہ اس پیٹ اچھن چھپن اچھن چلو اچھ وچھن سانن بچن تو تینن بچن خاطر یہ وطن ایم مصیبت مازن کڑو یہ ہے کہ نیرے تیلے یلے سوری یقوت کرو انشاءاللہ اچھ زمان کی ونا حریت کے لیڈر الگ الگ مہ کریو آپ گانڈ کریو اس جو تہ سیت کھڑا یت وقت اس مو سمجھو پنن دشمن اس چھ تہن دشمن مگر اس چھ غلط چیز پہ پکنس خاطر تیار اس چھ جدہات جہاد کرمت ساری زندگی چھ ات پٹ برباد کرمت اسے آج سب تہ یمی یت متبرک جائے پٹ ونا پکیو برونٹ اس چھو تہ سیت یوتامت تہند قدم صحیح روز تو بیہ ہیکو تہ یت قومس صحیح پکنائت